Alors, on termine. Donc, on a terminé la preuve de la proposition. Corollaire, la suite de ce qui. Il est quand même F, un sous-espace vectoriel de Rn. Donc, alors, on prend un cas particulier. On a fait Rn. Parce qu'on s'intéresse aux sous-variétés de Rn. Donc, le cas est F, un sous-espace vectoriel de Rn. Mais attention, de dimension n-1. Maintenant, ناقص على la dimension de Rn واحد. D'accord. Alors, هذو يعطوهم un hyperplan. كي يكون عندكم un espace vectoriel d'une certaine dimension, عندك un sous-espace vectoriel منها dimension قل منها بواحد يعطوا لها un hyperplan. D'accord. Donc, il a un sous-espace vectoriel de dimension n-1. Maintenant, quand on veut orienter ce sous-espace, si on veut orienter ce sous-espace-là, alors normalement, puisque la dimension est n-1, maintenant, nous avons n-1 vecteur. Une base, parce que ça a une base, puisque la dimension est n-1, mais on a n-1 vecteur. D'accord. Tu dis n-1 vecteur, ou il s'en une base, et maintenant tu auras une orientation. Ben, je vais vous la corollaire, nous avons un seul vecteur, ou l'itbri, un vecteur n, c'est n, voilà, un vecteur n في Rn, d'accord. بصح وين يكون appartenant à f orthogonal. معناتها f orthogonal هذه اللي درتناها في الاناليز البرسيان وقريتوها ثاني في ال 2. معناتها n برودوي سكالار ما بين n و n'importe quel vecteur v في ال f, produit scalaire égale à 0. Alors, le seul vecteur wahdo définit une orientation sur f. Donc maintenant, si tu veux orienter un hyperplan, tu as un sous-espace de dimension n-1, tu as un seul vecteur. Ça يكون في l'orthogonal. Un seul vecteur في l'orthogonal تكفيك باش دير orientation. خير من اللي تجيب n-1 vecteur تاع لا باس. La preuve هي شاه. En fait, كي نقبضوا bon, Rn premièrement, est-ce qu'il est orienté l'espace كبير. Rn est orienté d'une manière canonique, la base canonique تاعه. هذه وحده. كي نقبض un vecteur n orthogonal على f. نرجعوا analyse hilbertienne كي يكون un vecteur n orthogonal على f معناتها n مع les bases une base تاع f يكونوا linéairement indépendants. D'accord. مع n'importe quelle base من f مع n'importe quelle combinaison linéaire من f يبقاو linéairement indépendants. D'accord. Ben ça veut dire quoi que كي نقبض une base تاع f اللي فيها n-1 vecteur ونزيد لها هذا n تعطيني une base Rn. Ben ça veut dire que n est un supplémentaire de f. D'accord. Donc qui يكون عندكم un hyperplan كنجيبوا un seul vecteur perpendiculaire عليه معناتها orthogonal عليه, bah, automatiquement c'est une base supplémentaire. Bah, puisque c'est une base supplémentaire, d'après corollaire اللي مقبل, bah, elle définit une orientation. D'accord. وكنعاود نرجع باش نفهم التيورم اللي مقبل في هذا لوكا. شكون هي لورونطاسيون هذه اللي ديفيني بار ان؟ سي نيمبورت كال باز في الاف تال كو كي ندير هذا ان مع هذيك لا باز تاع اف تعطيني اون باز ديريكت مع ان. اش معناتها باز ديريكت؟ معناتها عندها لا ميم اورينتاسيون كو لا باز كانونيك تاع ان. داكور. دونك بور اورينتي ان هيبربلون ما نروحوش نجيبو اون باز تاعو، نو نجيبو ان سوبليمونتير، ان فيكتور اورتوغونال وهي فرات. داكور. Voilà, donc là c'est la preuve. Par exemple, dans R2, si je considère le sous-espace F, et où l'ensemble TH, les x, y appartenant à R2, tel que AX plus BY égale à 0. C'est quoi? Est-ce que c'est un espace vectoriel? Ben, je pense c'est évident que c'est un espace vectoriel. On va vérifier rapidement. De toute façon, c'est une droite. Quand c'est Y égale. Quand il y a par exemple B différent de 0. Bon, on a A ou B, un truc R2 à part 0, 0. Maintenant, A ou B ne sont pas simultanément nuls. Maintenant, au moins, c'est nul. Par exemple, quand il y a B ماشي nul, Y égale à moins B sur AX. Il y a une droite qui passe par 0. Donc c'est un espace vectoriel de dimension 1. Alors maintenant, si je veux l'orienter, en utilisant le corollaire. Donc chez Khosni, bon, bien sûr, la dimension de R2 ou la dimension de F est 1, c'est أقل من R2 بواحد. C'est un hyperplan. رانا كيما شغل هذا الكال هنايا. D'accord. Donc chez Khosni un vecteur orthogonal. شاني نقول باللي AB هادو اللي هم زوجنا هادو زوجنا كي نصنعهم كون فيكتور سي ان فيكتور اورتوغونال اف. علاه هو شكون هو اف؟ اف سي لونسومبل دي اكس واي تل كو شاه تل كو ا اكس بلس بي واي ايكال زيرو. شنو معناتها؟ معناتها البرودوي سكالار ما بين ا بي وما بين اكس واي ايكال زيرو. دونك اف هو لونسومبل دي اكس واي اللي اورتوغونال على ا بي. تسمى لو فيكتور ا بي ايت ان فيكتور اورتوغونال. دابخي كورولار اللي مقبل عندي ار 2 عندها اورينتاسيون كانونيك، عندي f un hyperplan parce qu'il est de dimension 1 وهذا 2 وعندي un vecteur orthogonal. Donc عندي une orientation sur f. هاي تورا الكورولير هذا يعطيني الاورينتاسيون تاع هذا. الوغ كون نبغوا نفهموا هذه الاورينتاسيون يعني شنو معناتها؟ اسكو نقدر نجيب une vraie orientation sur f dans le sens بلي باز ونشوف اسكو ça correspond à هذه الاورينتاسيون ولا لا.
Alors, ça veut dire une base de f. Est-ce que f a une base? Ben, on va dire moins ba. Voilà. Cette orientation correspond à l'orientation donnée par la base moins ba. Est-ce que moins ba est une base pour f? Oui, en effet. Est-ce que moins ba appartient à f? Ben oui. Quand on a x de moins b ou y de a, j'ai comme a fait le moins b plus b fait le moins a égale à 0. Donc ça appartient à f. Est-ce que moins ba égale à 0, 0? Donc non. Donc c'est un vecteur non nul qui appartient à f. Ou f dimension تاعه 1. Ben ça veut dire là c'est il longe entre f. D'accord? كيما قادرش نديرو خدمه كلاسيك تاع يديروها في ال1. Par exemple ها ولا. ان x y في الاف شي حقيقي بلي a x plus b y égale à 0. لو كان نجبد y en fonction de x, y égale à quoi? Ben, il a bien sûr, il a افترضنا بأن b différent de 0. Donc, y égale à moins ax, d'accord, sur b. Oulala. Voilà, moins ax sur b. Ben, ça veut dire quoi? Le vecteur xy, il est fait f. Je remplace y par la valeur telle, il y a moins a sur bx, d'accord. وبعد نخرجوا moins x sur b en facteur. Moins x sur b en facteur. هنا يبقى a وحده وهنا يبقى لنا moins b. Ben, vous m'avez dit que ici était mis f, donc il s'écrit comme lambda fois moins ba. C'est une famille génératrice. Puisque la dimension 1, donc c'est une base. Donc là, c'est une base. Donc bon, je préfère un plein écran. Alors, ça, c'est une base. Puisque c'est une base, donc elle définit une orientation sur f. Est-ce qu'il y a la même que l'orientation définie par n? Je viens de vérifier. باش تكون la même, il يكون نرجع للتورم يقول يكون BC. B في الكا تاعنا هي n. والC اللي هي لا باس تاع اف هي موان بي ا. هاي لا بي سي مع من تكون باس ديريكت الار 2. باس ديريكت للاسباس الكبير. الاسباس الكبير هو ار 2. لورينتاسيون تاعها كانونيك معناتها بلا باز كانونيك. هي لا او 1 او 2. اي هاي بي سي وها او 1 او 2. ها لا باز كانونيك تاع ار 2. يليق هادو زوج يكونوا تكون باس ديريكت. هذه تكون باس ديريكت معناتها ديتيرمينون دو باساج يكون بوزيتيف. Ou le passage هنا puisque هذه لا باس كانونيك معناتها نقدر هذه الفيكتور وقفهم هنا. ها هما ا بي و موان بي ا. Déterminant هو a au carré plus b au carré, vous voyez c'est strictement positif. Ben ça veut dire que l'orientation définie par le vecteur orthogonal n est la même que l'orientation définie par la base moins ba. C'est la même chose. تسمى واحد يجي يقول لي moi j'oriente f avec le vecteur moins ba comme élément de base. Oui, نقول له d'accord. واحد اخر يقول لي جو لوريونت نو بالورتوغونال. هذه بالعكس تاع الورتوغونال نقول له وي وهنا في هذا الكا سي لو ميم فيكتور. داكور بون سور هذا ليكزومبل ما نحسوش بلانتيري بزاف تاع هذه الخدمه باسكو اف بروحها ديمونسيون 1 تبقى بروحها خاصك ان فيكتور وكي تقول سوبليمونتير مع تجيب واحد. باغ كونت لو كان درنا ار 3 نروحوا لار 3 ونديروا ليبر بلون هذا لونسومبل دي اكس y z que ax plus by plus cz égale à 0. En fait ça c'est un plan تاع بكري. D'accord, ax plus by plus cz qui passe par 0. Quand vous remplacez 0, 0, 0, vous trouvez 0. D'accord. Donc c'est un sous-espace vectoriel de R3 de dimension 2. Donc si tu veux l'orienter, alors tu as deux choix. Soit tu as une base de هذا, ça veut dire que tu as deux vecteurs. Parce que la dimension est 2. Soit tu as l'orthogonal. بصح puisque هذا dimension 2 هنا 3, ça va que tu as un seul vecteur. Donc تجيب واحد خميل يجيب زوج. Ben justement كيما درنا قبيلات هنا كانت l'orthogonal هو AB. هنا l'orthogonal هو ABC. Vous voyez que le vecteur ABC produit scalaire avec x, y, z égale à 0. ABC, c'est un vecteur orthogonal. Dans ce cas-là, il définit automatiquement une orientation pour cet sous-espace-là. D'accord. Bien sûr, les barrières dans le darché dire. Et بعد هذا f يجبد له une vraie base كيما جبدنا قبيلة f. Donc غادي يلقى deux vecteurs. ومن بعد شيء هذوك les deux vecteurs يلقاهم يقدر يفيريفي. Est-ce que هذوك les deux vecteurs l'orientation تاعهم est la même que celle définie par n? باش يدير كيما قبيلات يدير ان اللي هو ا بي سي ويدير لي دو فيكتور اللي لقاهم هنا الاول والزاوج تسمى جوج ثلاثه هنايا داكور وهنا اش يدير لا باز كانونيك تاع ار 3 باسكو رانا في ار 3 دروك يدير او 1 او 2 او 3 دونك يصنعوا لها هكذا ومن بعد اش يدير يحسب لا ماتريس دو باساج معناتها يوقف دوك 3 فيكتور هكذا واحد لي 3 فيكتور اللي هما الان اللي هو الا بي سي ولي دو اللي جابهم تاع لا باز دونك يصنعوا لهم غروند ماتريس يحسب الديترمينون الى خرج بوزيتيف. معناتها les deux vecteurs d'orientation تاعهم c'est la même que l'orientation اللي درناها بالان. وإلا كان le déterminant négatif معناتها les deux vecteurs اللي جابهم c'est une orientation inverse. D'accord. Voilà, donc ceci permet de... Donc je prends un autre exemple. Dans R4, qu'est-ce que je prends? Je considère un sous-espace vectoriel F de dimension 2. Donc on a R4, là je fais exprès, enfin
اللي قراو الكور من قبل عندي على بالهم شنو وين باغي نروح، واللي ما اخر ما عليه سي با غراف. نروح ار4 ار4 جو با ديسيني دونك ما عنديش اون انتويسيون هكذا. داكور الوغ كاسكو جو برون ندي لو سوز اسباس اف دو ديمونسيون 2 ثاني عطيتكم لافورماسيون ديمونسيون تاع 2 وعطيتكم ديريكتومون اونجوندري بار كوا اونجوندري بار لي فيكتور موان بي ا 0 0 و 0 0 موان دي سي. هذا الا والبي والسي والدي سي des vecteurs ou là des couples tels que AB est différent de 0 0 et CD aussi différent de 0. معناتها ماشي في زوج ماشي في رحبه نول وهنا ثاني ماشي في رحبه نول. دونك on a fixé A B و C و D وصنعنا بهم deux vecteurs في R4 voilà V1 voilà V2 وهادو les deux vecteurs on peut vérifier facilement que quoi linéairement indépendants. تسمى كون ندير lambda 1 V1 plus lambda 2 V2 égale à 0 غادي يخرج lambda 1 égale à 0 و lambda 2 égale à 0. Ben ça veut dire que هادو يشكلوا une base. دونك ليسباس اونجوندري بهم اللي هما يشكلوا له باس سميتها اف. هذا هو ليسباس تاعنا وباغيين اورينتيه. الوغ قبل ما اورينتي نبغي نشوف نقول بون بيسكو راه ديجا عندي اون باز في 1 في 2 قادر نخدم بها لا باز في 1 في 2 باسكو سي اون باز تاع اف elle définit une orientation. Voilà في 1 في 2 définit une orientation pour f. داكور اسكو عندي نوتر اورينتاسيون وي لو كان ندير لا باز نقلب اولي ما ندير في 1 في 2 ندير في 2 في 1 باسكو نقلب الترتيب. هي définit une autre orientation. علاه parce que la matrice de passage من هذا لهذا ولا من هذا لهذا الديترمينون تاعها نيجاتيف. ها هي راني كاتب في 1 في 2 هنا و في 2 في 1 هنا اسمها لا باز الاولى هنا والباز الزوجه هنا وباساج من لا باز هذه لا باز هذه معناتها شاه قلنا نكتبوا هادو بدلاله هادو. الوغ في 2 في 1 بدلاله في 1 في 2 في 2 كي يكتب 0 فوا في 1 بلس 1 فوا في 2 ها هي 0 فوا في 1 بلس 1 فوا في 2 و في 1 هو 1 fois V1 plus 0 fois V2. D'accord. Donc la matrice هي matrice de passage déterminant تاعها شحال moins 1. Donc هذيك orientation هذيك orientation. Donc هذا F عندها deux orientations. بهاد la base 1 وبهاد l'autre base c'est la deuxième orientation. Maintenant est-ce que je peux définir une orientation c'est-à-dire d'une autre manière يعني بالكورولاire. بالكورولاire معناتها شنو ندير اللي يقدر يروح للسوبليمونتير تاع F بس F ديمونسيون تاعها شحال زوج والاسباس الكبير هو R4 تسمى السوبليمونتاج غادي يكون فيه زوج. اي شي غادي نجيب دو فيكتور وغادي نخيرهم في زوج اورتوغونال باش نختار واحده. الوغ سي اون كونسيدير لي فيكتور ان 1 اللي هو ا بي 0 0 و ان 2 اللي هو 0 سي دي. شوف معايا الكالكول هنا بشويه. اسكو هذا اورتوغونال على هذا؟ اسكو ان 1 est orthogonal على ان 2 على في 1 داكور excusez-moi une seconde. Alors, voilà. Est-ce que N1 est orthogonal à la V1? Oui, je vois A fait le moins B plus A fait le B, c'est moins AB plus AB plus 0 plus 0. Donc égal à 0. Moins AB plus AB. C'est N1 orthogonal à un produit scalaire. Il ne m'تبعنيش. عاود وكان ندير N1 مع V2. AB مع الزيرويات و DC مع الزيرويات. moins DC مع الزيرويات. Donc le produit scalaire يعطينا 0. C'est N1 est orthogonal على V1 وعلى V2. دونك ان 1 راه اورتوغونال على كاع اف و ان 2 كيف اورتوغونال على في 1 وعلى بنفس الطريقه. الوغ لي فيكتور هادو في 4 ان 1 ان 2 في 1 في 2 يشكلوا لنا اون باس بور ار4. فو بوفي فيريفي رابيدمون هادو بلي يشكلوا لكم اون باس بور ار4. بيان سور كنت تبغوا تفيريفو كومون بوركوا هادو يفيريفو صنعوا لا ماتريس تاعهم وكفوهم هكا صنعوا لا ماتريس الا كان ديتيرمينون نون نول معناتها لي فيكتور سون لينييرمون انديبوندون ولا كانوا لي فيكتور لينييرمون انديبوندون ولو نومبر تاعهم 4 ولا ديمونسيون تاع ار 4 هي 4 سي كو هادو يشكلوا اون باز. دونك بيسكو هادو يشكلوا اون باز وهادو سون اورتوغونال على هادو بان سا فدير كو هادو زوج يشكلونا بلا ما يكونوا اورتوغونال في الحق غير يشكلوا هادو 4 اون باز وهادو سي اون باز بور اف سي كو هادو سي اون باز بور ان سوبليمونتير دو اف. فوالا دونك ان 1 ان 2 est une base d'un supplémentaire de f. D'après le théorème, elle définit une orientation pour f. Donc on a une nouvelle orientation. بصح attention, l'espace vectoriel عنده deux orientations, pas trois. انا الاولى لقيت له زوج V1 و V2 اورينتي بهم و en même temps la deuxième orientation اللي هي تاع V2 V1. هذه الجديده اللي جبتها دروك بالسوبليمونتير تبع لمن تبع لورينتاسيون تاع V1 V2 ولا تاع V2 V1. Comment on vérifie? Alors, selon vous, c'est très simple. شوفها اسكو باز ديريكت ولا ماشي باز ديريكت تاع قبيله نرجع للتورم دير بي سي باز ديريكت. بي هي تاع من تاع السوبليمونتير و سي تاع الاسباس تاعك. اي نقبض هادو البي تاع السوبليمونتير ها هما الان 1 2 هاني كاتبهم هنا. شنو نديرهم؟ نديرهم مع في 1 في 2 لا باز تاع الاولى تاع اف داكوغ شغل هادي بي وهادي سي.
الى هادي كاع الا كانت لا ميم اورينتاسيون تكون باز ديريكت، معناتها كي نديرها مع لا باز كانونيك تعطيني ديتيرمينون. نعاود نطلع بون بالك لا فوتو تاعي كندرك اكسكوزي موا. الوغ شا قلت بي سي، هذا بي سي كاع هادي تكون باز ديريكت، معناتها كي نديرها مع لا باز كانونيك تعطيني ديتيرمينون دو لا ماتريس دو باساج يكون بوزيتيف. بيسكو راهي لا ماتريس هنا كانونيك، معناتها نقبضها دي فيكتور ونوقفهم هنا، ها الان 1 وها الان 2 وها الفي 1 وها الفي 2 سي اون ماتريس. احسب على روحك تخرج لك كيما هكا داكور. وهذا باينه بلي سي ان نومبر نيجاتيف. بان سا فو دير كوا؟ بان سا فو دير كو لورينتاسيون اللي جبناها بالسوبليمونتير ني با سيل ديفيني بار في 1 et في 2. دون سو كالا اوتوماتيكمون هي اللي ديفيني بار في 2 في 1 بلا ما نعاود الحسابات. بيان سور تقدروا وحدكم تعاودوا حسابات، سما ديروا ان 1 ان 2 وديروا في 2 هنا في 1 هنا وتدخلوا لا باز كانونيك وتحسبوا الديتيرمينون يخرج لكم strictement positif, et ceci permet d'orienter votre espace, d'accord. Donc voilà, orienter un espace vectoriel. باش نريزومي كاع لا بارتي هذه. بون هنا سي لو كوتي لينير معناتها pour les cas vectoriels. Vous prenez un espace, vous prenez une base et كاع لي باز اللي عندهم ديتيرمينون دو ماتريس دو باساج بوزيتيف يشكلوا une orientation, d'accord. وعندك اوتوماتيكمون اون اوتر اورينتاسيون اللي هما شكون لي زوتر باز اللي الديتيرمينون تاعهم مع الاولى يخرج نيجاتيف. هذه سي لا بروميير ميثود. دوزيام ميثود هو شاي لو كان يكون ليسباس تاعكم سوز اسباس من ان اوتر اسباس كبير، داكور. وسورتو كي تكون لا ديمونسيون تاعها شويه كبيره معناتها قريبه للاسباس الكبير. بون بور اورينتي هذا الاسباس شا دير اكبر اورينتاسيون تاع كبير، هذه تكون عندك جينيرالمون يكون هو ارن، تسمى هذيك كانونيك، هذيك دائما كاينه ما نشقيش راسي بس ندير دوني. ومن بعد هذا اف ندير ما نجيبلهش اون باز، نجيب ان سوبليمونتير. n'importe quel supplémentaire il va définir automatiquement une base. Si vous voulez, c'est-à-dire لو كان تخيل عندي une droite هكذا، هاي لا une droite d'accord، راني في R2 d'accord. ça c'est une droite, c'est une droite qui passe par 0 donc elle est bon عندها un vecteur qui engendre، تسمى عندها une orientation. en fait كي تقول لي une droite كتشغل une dimension 1 l'orientation هي شاه، هي سواء تمشى هاك سواء تمشى هاك، تسمى تولي une direction parce que dimension 1 d'accord. الوغ هاد لا دروات اللي نديرها هنايا وني متخيل بلي شغل هذا فيكتور كي اونجوندر داكور، تسمى نمشيها هكا، هذا بلوس منا والموان منا، سا سي اون اورينتاسيون. لورينتاسيون اللي تجيب السوبليمونتير شا ندير؟ نقبض هذا الدور شا ندير سوبليمونتير تاعه داكور، ندير ان سوبليمونتير ان فيكتور سوبليمونتير داكور. هذا ثاني يديفيني اون اورينتاسيون. كيفاش نعرف دوك هذا الجديد؟ كيفاش نعرف لورينتاسيون تاعه اللي معرفه على هذا الاسباس بارابور لورينتاسيون اللي هنا؟ شا ندير بي سي هكذا، بي سي. هذه بي سي سادير اذا كانت باز ديريكت تاع من تاع ار 2 باسكو انا رانا في وسط ار 2. اذا كانت باز ديريكت سي اون باز لورينتاسيون تاع الان لورينتاسيون تاع هذه كيف داكور. واذا كانت ماشي باز ديريكت لورينتاسيون تاع ان هي بالفيكتور انفيرس داكور. انا نسيت نعطيها une forme pour expliquer un peu les choses. Bien sûr, maintenant, où est-ce qu'on va appliquer tout ça? هذا bien sûr هذا سي ان كور تاع اورينتاسيون تاع لي زيسباس فيكتوريال كنتو قادرين، هو ما كانش في البروغرام تاعكم بصح كنتو قادرين تقولوا حتى في ال 1. on peut faire ce cours là au niveau de la L1 même pas L3 d'accord parce que يسحق ما سحقيت والو جديد. اسباس فيكتوريال اش سحقينا سوبليمونتير tout est connu هنايا داكور. بون بالك لورتوغوناليتي بصح ميم لورتوغوناليتي وقيتوها من قبل برودوي سكالير في الار 3 والار 2 في الار دي مانيير جينيرال. دونك سكي في كون بو فير سا اون بو بارلي دورينتاسيون من قبل وصا اوريتي بيان لو كان واحد دارها من قبل تسمى هنا كتجيكم سهله. الوغ هنا في لو كا تاعنا فاش تفيد هاد لورينتاسيون en fait le but final c'est d'orienter une sous-variété, c'est pas les espaces vectoriels. معناتها شا orienter une sous-variété ben ça veut dire c'est quelque chose qui n'est pas aussi simple que تبان كيما هكا d'accord. alors انا نعرف الاورينتي اسباس فيكتوريال une sous-variété c'est pas un espace vectoriel donc ما نبقاش نورينتيها ديريكتومون بصح قرينا من قبل باللي في شاك بوين في لا سوفاريتي عندي ان اسباس طونجون ولا لا اكيد ان اسباس فيكتوريال. تسمى قادر نحكي على لورينتاسيون تاع من تاع لي اسباس طونجون تاع لا فاريتي داكور. وبهم بالا كنقدروا نصنعوا اون اورينتاسيون داكور. ça sera le contenu تاع le vidéo suivant ان شاء الله. السلام عليكم.